هتي ڪپڙا کڻي آيا نه. سڀ ڪپڙا هلي ٿو. ڪس کي چئجي. وري الله ڪري سڄ گهر هجي. وو ادي ڪشش. ادي مرڪ. وو ثانيا. وو هاڻي گرمي اچي ويو مان ويندومانس گهر مان کي پنهنجا پئسا ڏيوس. ڇا آهي لالا؟ اي ادي ڪشش کي سر ڪري. شرم نٿو اچئي پو. اسان جي ٻارن جا ننگن جا نالا وٺين ٿو ادي ڪشش ادي ادي مرڪ ادي ثانيه حيا شرم ڪون ٿي معنيٰ توهان جي بلوچستان ۾ اهو رواج آ جيڪو قرضائي اچي اهو زيفن جا نالا کڻي. پوء اسان جي بڪڙي تي ان جو نالو لکيل آ اسان کان ڪپڙو ان ورتو آ ته اسان ان جو نالو کڻنداسين تنهنجو نالو ته آهي ئي ڪون. بابا رستو آ محلو آ گهٽيون آ مان مڃيان ٿو توهان کان اوڌر تي ڪپڙا ورتا آهن ها. پر رستو گهٽي آ ماڻهن کي نالا کڻي ڇو ٿو ٻڌائين. هاڻي هيئن ڪريس 2780 رپيو اٿس ڪشش ڏي. آستي ڳالهاء ڪشش. 3330 رپيا اٿس مرڪ ڏي. آستي ته ڳالهائم. ڪير به ڪونهيس ڪير به ڪونهي هر ڪو پنهنجي خيال ۾ آ يار سڄي ڳوٺ وارن جي مائي مان ڪو وڙدو آ. ٽوٽل گهڻا ٿي پئسا؟ ٽوٽل 9300 رپيا 300 رپئي کي باهه ڏيس اهو نياڻين جو سر ئي آ باقي رهي 9000 مون کي ڏيس. هاڻي ٻار ويا آهن اسان جا ڪانڍ تي ڳوٺ ڏي. ها. سڀاڻي شام موٽي ايندا. ها. ٻئي ڏينهن صبح جو اچي پنهنجا پئسا وٺي وڃ بس ڳالهه ختم. نه ڀاء گهر ڏي ڳالهاء وادي ڪشش جو الله سان وادي ڪشش. بروهي نالو ته نه کڻ ڪوئي ڪونهي گهر ۾ ڪانڍ تي ويا آهن. نه آهن ڪانڍ تي نه آهن مان ويندومانس گهر ڏي ڏسندومانس. بابا ڪوئي گهر ڏي ويندين ڇا حرامي مري آ جا ائين ڇا ڀلا دماغ خراب ٿي ويو. يار مان کي پاڻ اڳي چڪر وٺي ويو آ کٽ تي ويهايو آ لسي پيايو آ چانهه پيايو آ پراٺا کارايو آ سٺا سٺا ڪپڙا ڏنو آ. اهو ته گهر ڪوئي ڪونه هيو نه. ها. هاڻي گهر سمجهي ٿو ڪونه فيملي ٻي به ته آهي نه اهي ٽئي ڪانڊ تي ويا ٻيا گهر ۾ ڀاتي نه آهن ڇا ان ٽائيم ته ڳوٺ ويا سي قضيو ٿيل هو اسان جو. پوء الله خير ڪريس مانجو پنهنجو گهر اهڙي ڪا ڳالهه ناهي. تنهنجو ڪيئن پنهنجو گهر آ تنهنجو ڪيئن پنهنجو گهر آ تون ڇا منهنجو چاچو آ منهنجو پيء آ منهنجو سهرو آ ڇا آهي. الله خير ڪريس بابا ايترو ته پريشر پاڻ کي ڇو ٿو ڏيس. بابا ڏاهي نه سمجهي ٿو ڪونه پئسا توکي ملي ويندا نه گهر ڪاڏي ايندين دماغ خراب ٿي ويو سڀاڻي اچجانء. او ادي مرڪ هو ڇا بيٺو وو ادي مرڪ. ناهي مرڪ هي ادي مرڪ ناهي. ماري ڀاڄائي آ ولو جي زال آ. ها اها نه وردي آ ڀائي اها ڪڏهن ياد نه آهي مان ڪو هڪڙو وڳو ورتو پوء مان ڪڏهن اچان. سڀاڻي اچجانء سڀاڻي شام جو 12 ايندا ٻئي ڏينهن صبح جو 10 بجي اچجانء جيڪو حساب ڪتاب ادي پئسا ڏيندئي ٻيا به ڪپڙا وٺندئي وري اسان جي شادي آ ٻي به. ها هي ادي ڪشش چئي پئي مان چيو هوڏي. هيڏي پئي ٿي منهن ۾ ادي ڪشش ادي ڪشش اوڙو پاڙو ٻڌ ٿو ڇا ته زيفن جا نالا ٿو پٺاڻ کڻيو. منهنجو بڪ تي نالو لکندو ڪر کيرو خان بس نه جيڪي پئسا وٺندين کيرو خان لکندو ڪر زيفن جا نالا بڪ تي رکي پوء وتين ٿو سڄي ڳوٺ کي ڏيکائيندو نالا. مان کي ڪهڙي خبر پئي ته ڪنهن وتو آ ڪنهن نه وتو آ. ڪنهن نه وتو آ دماغ خراب ٿي ويو ٿي الائي ڇا نالا کڻي ٿو روڊ تي بيهي اهڙا پادر هڻائي پٽڪو لائي ڌوڙ مٿي ۾ وجهائي هي تنهنجو ڪاروبار آ روزگار آ زيفن جا نالا کڻندو وت. اسان کان ورتا هو در ته ورتا تڙي تون در کڙڪائي چئو نه ڀا کيري جي ٻارن ڏي پئسا ني نالو ڇو ٿو کڻي ادي ڪشش ادي ثانيه مرڪ مرڪ ٻيو ٽيون دماغ خراب ٿي ڏيان جا سرڻ نراڻي. نه با مان وڃان ٿو هاڻي ڪڏهن اچانس. ٻئي ڏينهن صبح جو اچجانء موڪارو ڪجانء پئسا وٺجانء نه پادر ته مان هنن کي هڻندم ٿڙو موٽن گهر کان تو جهڙي لوگي کان اوڌر تي پئسا وٺندا ڪپڙا. الله الله لوگو نه. هل. لوگو نه. هل تون هل ٻيرا هتي ڪپڙا کڻي آيا نه سڀ ڪپڙا هل تون. وڃان ٿو وڃان. وڃان ٿو ائين ڪرڙي سر دوناري هڻائي. بس ٻئي ڏينهن ويس ٻانهن ٻڌاس تو گرمي ٿي ويو آ بس مان کي پئسا ڏي. ها توکي پئسا ملندا نالو نه کڻجانء ٻارن جو. نه بس توبه ادي ڪشش کي چئجانء. وري. هي حالت آ نه ڪشش جا مليا نه مرڪ جا مليا نه ثانيه جا پئسا مليا اڃا اتر ۾ اسان کي چنبا هڻي ڇڏي حالت ڏسندو وڃي. خير ته آهي پٺاڻ. يار هي هيڏي ويو مون کي کيري جي گهر ڏي هي ڪشش ڏي پئسا مرڪ ڏي پئسا ثانيه ڏي پئسا. اهي کيري جي ٻارن جا نالا آهن. هي کيري جي گهر جي ٻارن جا نالا آهن باقي ولو جي مائي جو نالو نه ايندو اهو ڪڏهن اوڌر تي نه وتو آ. اڇا. ها پئسا گهرڻ ويو هيڏي مڇان ڪڍي ٻاهر آيو اڃا مون کي پادر آيو اٿئي سران آيو اٿئي يار هي فضيلت آ ان تون به ڳوٺ جو آهين ان کي چوجئين. ٺيڪ آ ٺيڪ آ ته مان چوانس ٿو وڃي. ها وئي چوجئين ادي ڪشش کي چوجئين اهو وڏي اٿن مڙئي پئسا وٺي ڏيندي گرمي اچي ويو اسان هاڻي واپس وينداسين ڪوٽيا. ڪشش ڇا ٿيندي اٿس. ها ڪشش. ڪشش زال اٿس نه. اڇا اڇا ٺيڪ آ مان وٺي ڏيان ٿو مان چوانس ٿو وڃي. ها ها نه ڪشش ڏنا نه ثانيه ڏنا نه مرڪ ڏنا وچ ۾ پادر لڳا. کيرا. ها ابدار ڇا حال آ؟ کيرا ڇا حال آ؟ خوش آ؟ خوش خير مزي ۾ ٽائيٽ ٻيو خير آ؟ خير دعا آهي. قرضو ڪنهن جو اٿو جي اٿي آ قرض ڪنهن جو؟ منهنجي مٿو ڪنهن جو قرض ئي ڪونهي. چڱو جو ٽيم تي آهي مينهن به ڏوهن ٿا. اچ چانهه پي پوء وڃ. چانهه ته پيئون ٿا، پهريون هي وڃي ٿو پٺاڻ، هي وڃي پيو ٿو دبر ٿو. کيري جا پئسا آهن، هينئون تان هي زائفان جا نالا کڻي پيو. خير ته آهي؟ زائفان جا نالا کڻي پيو؟ باقي ڇا؟ ڪشش، ثانيه. يار هن لوسي کان منهنجي ٻارن وتا آهن ڪپڙا اوڌر ته جيئن مهيني تي اوڌر تي ڏيندا آهن. ها. هاڻي ڪلهه کان وٺي ٻار ويا آهن ڳوٺ، مان سان هاڻي هتي بيٺو مان چڙي ويومانس، بجا ڏنيمانس، گاريون ڏنيمانس ته بابا تون ٻارن جا نالا نه وٺ. مان چئي نمبر ڏنم، پوء اتي ڇا ڪنهن کي دانهن ڏئي پيو يا ڇا ڪري پيو؟ هي رڙندو وڃي پيو، نالا کڻندو وڃي پيو. وڏو لوسي آ يار، هن مان پٺاڻ مان ڦاسي ويو آهيان. پوء تون به شڪي رهندو نه، مڇان the شامپر the زيب گهر ۾ ڇڏيو ته هن کي زيب ۽ نالا لکايو ٿا، پنهنجا نالا نٿا لکايو. اچن اچن منهنجا ٻار، توسان واعدو آ، ڄگها نه چيريون مان نه ٻيران اهو پٺاڻ در تي اچي ويو نه، پوء تون منهنجا اچ چانهه پي. هي ته سڄي شهر ۾ ڍينڍو ڏيندو ويندو، سڄو کڻندو نالا کڻندو وڃي پيو. هاڻي ڌوڙ پائي ڇا ڪيون، غلطي ته اسان جي ٻارن جي آ نه. ڳالهه ته اها ئي آ نه. اچ تون چانهه پي اچ. وڏو لعنتي را يار اهو پٺاڻ. ميسڻو. ٻيهر ڇڏيو به نه هن کي ڳوٺ ۾. پٺاڻ جي ته شڪل ئي نه ته پٺاڻ سهڻا ته هن منهن ۾ نيمڪ ئي نه هو ڪارو. الائي پٺاڻ هيو الائي خار هئي پٺاڻن جي خبر ته ناهي.